الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبتوفيقه تتحقق الغايات، والصلاة والسلام على البشير النذير والسراج المنير سيدنا وإمامنا محمد صلى الله عليه وسلم وصحبه وأهله ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. پیش از آنی که موعظه امروزه را اعلام کنیم و آغاز کنیم، اولا از همه شما میخواهم که دست به سوی درگاه پروردگار برداریم و از خدای مهربان ما و شما دعا طلب کنیم تا که خداوند آن مرادهایی که در دل داریم، آن مطلبهایی که در دل داریم، خدای ما و شما آنها را برآورده گرداند. اللهم صل و سلم و بارک علیه. خدای مهربان، از جمعه تا جمعه که مغفرت گناه بنده هست، از این بندگان تو یک جمعه سپری شد و خدایا انسان بی سهو و بی گناه و بی غلط نمی شود. آن سهو، آن غلط، آن خطاهایی که در دوام این یک هفته از ما بندگانت سر زد، خدایا با فضل خود به حرمت این روز جمعه جمیع گناههای ما را مغفرت بگردانی و خدایا تا جمعه دیگر باز عبادتهای ما را رنگین بگردانی، عبادتهای ما را با ذوق و با شوق بگردانی، مهر ما را، محبت ما را خدایا نسبت ذات خودت، نسبت پیغمبرت، نسبت قرآنت، نسبت اسلام و مسلمین خدایا باز هم زیادتر بگردانی و خدایا امت اسلام را از فقر خلاص بگردانی و خدایا آرامی را در تمام دولت‌های اسلامی برقرار و بردوام نگه بداری و این جمعیتی که در این خانه تو حضور دارند، خدایا بیماری ها داشته باشند شفای کامل و شفای عاجل نصیب بگردانی، گذشتگی ها دارند گذشتگی هاشون خدایا رحمت و مغفرت بگردانی، غایب ها دارند خدایا غایب هاشون حاضر بگردانی، قرضدارهایی که در بین جمعیت ما هستند خدایا قرض هاشون کنده بگردانی و خدایا این جمهوری تاجیکستان ما را به دولت های پیش قدم ترین مبدل بگردانی و رهبریت و آن سردارهایی که در این حکومت ما و شما هستند، خدایا مهر و محبت چون نسبت اسلام، نسبت مسلمان ها، نسبت مسجد ها زیاده بگردانی. ربنا اتنا فی الدنیا حسنه و فی الاخرة حسنه و قنا عذاب النار برحمتک یا ارحم الراحمین. در جمعه ما و شما چندین مهمان ها هم حضور دارند که با آنها ما صحبت داشتیم، چه از دوشنبه هستند، چه از حصار هستند و برای زیارت ما و شما آمدند، برای دیدن این جمعیت ما و شما آمدند و الحال در بین جمعیت ما و شما نشستند و طلب کردند که در حق ایشان هم دعا کنیم که اونها هم خاص از برای فقط زیارت و برای ادا کردن نماز جمعه آمدند. و اینجا یک شخص دیگرم از دنقره از ما خواهش کردند که قابل جان در حقشون دعا کنیم. خدای مهربان این مهمان ها و این برادر قابل جان از جمیع بلا و آفت ها در حفظ امانش خدا نگه بدارد و در هر قدم این مهمان ها خدایا حسنات کتابت بفرماید و هر مراد و مطلوب هایی که در دل این مهمان ها و این برادر ما قابل جان است خدایا با فضل و کرم خود برآورده گرداند. آمین یا رب العالمین. بابای فیض‌الله هم خدا رحمت و مغفرت کند، از همین محله ما بود که فرزندشان عصمت و نبیره‌شان رمزیا جان که در همین معرکه نشسته‌اند و مخلص همین مسجد ما و شما هستند، گفتند در حق رمزیا جان، در حق باباشان و عصمت باشد، در حق پدرشان گفتند دعا کنید خدای بابای فیض‌الله را روحش شاد، قبرش را خدای مهربان پر نور بگردانی و فرزندها و نبیره‌هاش خداوند اهل توفیق و اهل هدایت بگردانی. آمین یا رب العالمین. جمعه پیشین ما و شما درباره حقوق شوهرها بالای زنها صحبت داشتیم. الحمدلله که 3 جمعه پیوسته در این موضوع صحبت کردیم و البته باوری دارم که انشاءالله این صحبت ها بی تأثیر نمی مانند. اگر در 10 هم که تأثیر نکرد، شاید در 1 نفرم که تأثیر کند، انشاءالله این هم برای ما و شما بهبودی هست، پیشرفت است. رسول اکرم صلی الله علیه و سلم میگوید فاذا قمت على باب الجنه، وقتی که شب معراج نزد دروازه جنت ایستاده شدم، فاذا عامة من دخلها المساکین، نزد در جنت وقتی ایستاده بودم و نگاه میکردم توده توده مردم وارد جنت میشد. وقتی که پرسیدم اینها کیا هستند، گفتند مردم مساکین و فقیرها هستند. اهل جنت اکثریتش را گفت پیغمبر دیدم فقط مسکینها و فقیرها بودند. فاذا قمت على باب النار فاذا عامة من دخلها النساء، یکی نزد دروازه دوزخ هم نگاه کردم که توده توده مردم در دوزخ پرتافته میشد، همش از جمله زنها بود. اکثریت اهل دوزخ را پیغمبر خدا گفتند نظارت کردم از زنها عبارت بود. البته زنهایی که در دنیا احترام شوهر نکردند، زنهایی که در دنیا به تربیه فرزند اهمیت ندادند، در دنیا به طرف شوهرها زبان درازی کردند، شوهرها را به احترامی کردند، حیات خوب مرد را به تلخی مبدل گردانیدند. اینها کسانی بودند که عاقبتشان وارد شدن بر دوزخ است. البته تمام خواهران عزیز و مادرها میدانند که این دنیا اونقدر دنیای دراز نیست، دنیایی هست که زود است که البته بالای چی زن باشد چی مرد باشد هجوم میکند و اون امانت میگیرد و در پیش ما و شما حیات دیگر داریم، حیاتی که وی فنا شونده نیست. باید که برای اون حیات، اون دنیا باید که ما و شما کوشش و حرکت داشته باشیم. حضرت عثمان میگوید که شنیدم از پیغمبر خدا که میگفتند ما من امرأة قالت لزوجها ما رأیت منك خیرا، اگر کدام زنی که در دنیا به سوی شوهر میگوید ای شوهر من از تو چیزی ندیدم، بسیار است امروز این کلمات از اکثر زبان زنها صادر می شود. اگر یک روز یا یک ماه اگر زنها از نعمتهایی که در خاندان داشتند شاید سببهای پیدا شد و همان نانی با سیری را ندیدند، یا شاید که اون لطف و مهربانی هایی که شوهر داشت در دوام یک روز یا یک هفته اون لطف و مهربانی ها را دیگر مشاهده نکردند. در حال به سوی شوهر میگوید من از تو چیزی ندیدم. وقتی میگوید این سخن از زبان زن صدا داد، احبط الله عملها 70 سنه ولو كانت تصوم و تقوم اللیل. پیغمبر خدا گفتند این زن در جواب این سخنی که به سوی شوهر گفتند 70 ساله عبادتشان برباد دادند، اگر چندی که روز روزدار بود شب به نماز بود. در یک کلمه که میگوید ما رأیت منک خیرا، من از تو چیزی ندیدم. باید خیلی با احتیاط باشم. چگونه که یک غلام در نزد مولای خود چقدر احترام دارد، یعنی چقدر با احترام صحبت میکند از روی ترس، باید که زن هم با شوهر خود این چنین صحبت داشته باشد. این زمان انشاءالله اون ثواب هایی که در این جمعه های گذشته گفته گذشتیم بعد زن نائل می شود. و الا اگر سرکشی کند و این گونه کلمات ها را اگر تلفظ کند، وای به حالش، چی در دنیا و چی در قیامت. البته اینها شرمنده هستند و در عذاب خداوند گرفتار می شوند. امروز باشد چگونه که به شما خبر دادیم که خیلی سوال های زیاد منتظر جواب هستند، می خواهم که جواب این سوال ها را به شما خبر دهم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای شیرین بیان. در سنت خواندن پراکنده شدن درست است یا نه؟ از صفها، زیرا ملای ما میگوید درست نیست. یعنی وقتی ما و شما فرض میخوانیم، کدام فرض نماز نباشد، چی فرض جمعه باشد، چی فرض پیشین باشد، چی فرض عصر باشد، ثواب و سنت همین است که در حال جایهای خود عوض کنیم. این ثواب است و سنت است. فقط جمع شدن، یعنی راست بودن صف، پر بودن صف فقط برای نماز فرض است و خلاص. برای سنت اگر شما صف کشین و در صف راست کنیم برای سنت، نماز همت کراهیت دارد، مکروه است. در نماز سنت هیچگاه باید صف راست نباشد و صف نباشد، باید همه پراکنده باشند. سنت انا همین است. اون ملا صد نامعقول کرده است. ملا از هوا گفت است. ملا اگر پسترین کتاب همین شرح گوری را مختصر تماشا کند، در باب سنت ها میگوید که حتی که سنت در مسجد خواندن خودش مکروه است. سنت باید در خانه خوانده شود. و در مسجد که آمدیم باید که جایهاتان مثال چی قدر میگوید صاحب کتاب که اگر جایها را عوض کنیم و جایهای سجده چی قدر زیاد باشد، همون قدر برای خود شاهد در روز قیامت تیار میکنه. یعنی هر پارچه زمینی که شما عبادت میکنین، اینها برای شما شاهدی در روز قیامت میدهند. چند قدر شاهد زیاد شد، همون قدر کار شما آسان میشود. این از طریقه سنت خواندن. فرضها را که خواندیم پراکنده شویم در مسجدها، هر طرف، حتی در خانه هم که خوانیم سنت است، اگر به شرط خانه های شما نزدیکتر باشد. دوم سوال، این شعر بیدل را التماس تحلیل کنید. آفت ایجاد است ساز زندگی هوشیار باش، از تراوت خانه دارد در ره سیلاب گول. اصلا همین تحلیل شعرها دا ما را البته بگیم علم ما نمیرسد، لیکن این برادر از ما خواهش کردن همین بیدل تحلیل کنیم. بیدل خود میگوید که شعرهای من همش کوتل و بلندی ها دارد. این شعر مرا، نظم مرا به خود کوتلی ها و بلندی ها دارد، یعنی شما قوت تحلیل او را ندارین. Лекин ба ҳар ҳол ман мегӯям ки маънои ин шеър ин аст ки офат ایجاد است ساز زندگی هوشیار باش. حضرت میگوید آفت ایجاد معنایی که یعنی زندگی انسان از آفتهای زیاد عبارت است. ای انسان هوشیار باش، یعنی در حیاتت ای انسان تو بی‌نهایت آفتهای زیاد میبینی. آفت ایجاد است ساز زندگی هوشیار باش. هوشیار باش که زندگی شما آفت ایجاد است، یعنی آفت ایجاد میکند، یعنی روز به روز آفتها و روز به روز مشکلات و مشقت شما زیاد میشود در زندگی. از تراوت خانه دارد در ره سیلاب گل. تراوت گفته اصلا معنای تر و تازگی را دارد. تراوت، تر و تازگی. میگوید که گل، گل برای آنه که همین تر و تازه بماند خانه دارد در ره سیلاب گل. همین ره سیلابه را، ره سیلاب یعنی ره سیلابه آب، همین گل برای آنه که تازه بماند، دائم شکفته بماند، برای همین تازگی و حیات بردوامش همین ره سیلاب برای خودش اختیار کرده است. انا انسانم میگه زندگیش مثل گل است، بلای آنه که مثال همین آدم زنده ماند، حیاتش بردوام ماند، باید که همه همین مشقت هایی که در بالاش میاد همینها را باید که چیکار کند؟ تحمل کند و روپرو شود. چگونه که گل از سیلاب یعنی از آمدن سیل عذاب دارد، مشقت دارد. این از همین معناش باور میکنم دیگر از این ممکن که دیگر تحلیلی نداشته باشد. السلام علیکم داملا حاجی میرزا، اگر در نکاح دست بالای دست باشد چی زیان دارد؟ یعنی نکاح وقتی که نکاح صورت میگیره در خانه کدامی از مسلمان های ما و شما، بعدا همونجا مردم تکلیف میکند که دست ها را راست مانید، یعنی بالای زانوهاتان در راست مانید، نه جنبین، نه خندین، دیگر دیگر. اینا دروغ هستند. دست ها چی در بالای پا باشد چی در زمین باشد، اینا یگان اهمیت ندارند در نکاح. برادرای عزیز، ندارن، اینها هیچ معنی ندارن. دست در بالای دست نباشد برای چی؟ برای که نکاح قلف میشید است، برای که مثال همین بچه نکاحش مثال عاقبت زندگیش ویران است وقتی اگر دست ما در بالای دستم باشد. اینا دروغ هستند برادرای عزیز. حتی در نکاح میگن که قلمفر نیارین که زندگی آدم تیز میشود، زندگیش ناخوب میشود، زندگیش دیگر دیگر. باور کنید اینا ضعیفی ایمان ما و شما را نشان میدن. اینا یک سفسطه های هستند که در همین دین ما و شما داخلشان کردگیند. باور کنید کدام بگیم یگان کثافت و بدبخت جایگیر کردگی است. ما و شما را چنان ترساندن که حتی از قلمفر میترسیم که اون که نعمت خداست ایرا باید که انسان خورد آخه، چی در نکاح، چی در چوی توی، چی در کدام معرکه نباشد. اینا دروغ هستند، اینا را باور نکنید. اگر شما به اینا اعتقاد داشته باشین و همین رسم و همین بگیم جاهلیت اگر جاری کنین، شما گناهگار میشوید. اینا دروغ هستند، باور نکنین. همان برادرایی که مثال نکاح میبندن و میگویند که دستات باید روی دست باشد و دیگر دیگر باشد، اونا از همه مهمترین همین که همون شو عروس پرسن نماز میخوانی یا نه. نکاحی که مثال عاقبتش اگر بخواهد که نیک باشد، زندگی که اگر خواهد که عاقبتش خوش باشد، از همون جوان دختر و جوان پسر بپرسن که تو نماز میخوانی یا نمیخوانی. این ضلول است. اون دادن قلمفر و دست در بالای دست گذاشتن و دیگر این سوزن زدن، اینها همه دروغ هستند. اینا را باور نکنید. اینا فقط از همون فتوای زنکای هستند، همون مردهای زنکلانی که همون زنهاشون همین وظیفه را در گردنشون میگذارن، انا از همونا پیدا شده است. Инҳоро шумо аҳамият надиҳед. Нагзорен ҳамун занҳое ки дар пеши шумо омада пушти ҳамун кастуну мисол ҳамун бигем либоси шумо да сӯзан мезананд. Ино маъне надоранд, шуморо гунаҳгор мекунанд. Дар кадом китоб аст ҳамин? Аз инҳо да дида бояд ки ҳамон духтара, ҳамон ҷавон, мисол ҷавон писара тарбияи исломӣ додан дар кор, ахлоқи хуб дошта бошад. Ино заруртар ҳастанд дар никоҳ, на ин ки даст болои даст мондану ва дигар мисол ҷоҳилияте ки дар ҳамун шаби никоҳ анҷом меёбад. Ино ҳеҷ маъне надоранд, дурӯғ ҳастанд, инҳоро бовар накунед. Ассалому алайкум, кай ҳоҷи Мирзо. 5 савол карданд. Ҳамин як савол, 2 савол кунед. Баъд бениҳоят баъзе бародарҳо тамоми зиндагиша 3 варақ, 4 варақ менависад. Нанависен, ҳамон мухтасаран ҳамон савола бигӯ, чизе ҳаст, қувват мо расид, ҷавоб мегем. Нашуд мегем пеши дигар кас рафт. Оё ба шир, нон, мазорҳо қасам хӯрдан чӣ хел аст? Ширк аст. Касе ки агар ба нон қасам мехӯрад, ба шир қасам мехӯрад, ба мазорҳо қасам мехӯрад, инҳо да гунаҳгор мешавад, бениҳоят гунаҳгор мешавад. Бовар кунед, аз тарки намоз да дар ҳатто ки гуноҳаш вазминтар аст. Касе ки ба нон қасам мехӯрад, ё ба шир қасам мехӯрад, ё ба мазор қасам мехӯрад. Расули акрам гуфтанд, касе ки агар ба ғайри худо қасам мехӯрад, вай ширки дар худо овардааст, вай мушрик аст. Ино да бовар, ино қасам нестанд. Қасам фақат валлоҳ, биллоҳ, таллоҳ. Ана ҳамин 3 қасам қасам аст. Ино да қасам хӯрден, шумо гунаҳгор мешед. Дуввум, аз ҷояш мехезад ё пир мегӯяд. Оё ин чӣ хел аст? Инам нодуруст аст. Пири вай чӣ қудрат дорад? Инсон бояд ки фақат бо номи Аллоҳ нишинад, ба номи Аллоҳ аз ҷои худ хезад. Фақат вақте аз ҷоятон мехезем, пир дорем, Худо пиртонро раҳмату мағфират кунад. Пири ту он қудратеро надорад ки туро аз ҷои худ хезонад ва дар ҷои ту нишинад. Ин қудрата пири ту надорад. Фақат бояд ки мо шумо Аллоҳ гуфта аз ҷомон мехезем, Аллоҳ гуфта дар ҷомон менишинем. Ҳама ба қудрати Аллоҳ аст. Севум, оё бо зани худ дар ҳамоми хона як ҷоя ғусл кардан дуруст аст? Албатта суннат аст. Суннат аст ки бояд дар ҳамом мард ҳамроҳи зани худаш ғусл кунад. Он зан вазифааш ҳамин аст ки бадани шавҳара тоза мекунад, мешӯяд, покиза мекунад, баъд дуои шавҳара мегирад. Ин суннат аст. Хуш ба ҳоли ҳамун занҳое ки пеш аз оне ки мисол мард иродаи ҳамом дорад, бо ҳамроҳии ҳамун шавҳараш ҳамом меравад ва мисол бадани шавҳарша собун мекунад, бадани шавҳара мисол покиза мекунад, тоза мекунад. Хуш ба ҳоли ӯ зан. Ин суннат аст. Чаҳорум, оё зан метавонад ки мурғ ё дигар ҳайвонро забҳ кунад? Метавонад. Зан ҳуқуқ дорад ки мисли мард чӣ гунае ки мурғ аст, кадом ҳайвоне набошад забҳ мекунем, кор дар даст мегирад, бисмиллоҳ, аллоҳу акбар мегӯяд, забҳи ҳайвон мекунад. Ин ҷои манъш нест. Панҷум, оё зан сари мардро тарошидан мумкин аст ё не? Тарошидан албатта дуруст аст. Як ҷавон гуфт ки мо дар кадом қишлоқе зиндагӣ мекардааст, гуфт вақте ҳамон зани ман гуфт вақте сарма тарошид, мулло гуфт ки аллакай зан ба ту чӣ шуд? Талоқ шуд. Инам хел муллоҳо ҳам ҳастанд. Ҳолон ки охи ёро бигем, ҳамаш вазифаи зана ғалат нест. Охи вазифашам ки набошад, карданаш суннат аст. Ҳамун теға гирифт ё ҳамун лезвара мегирад, мисол сари марда метарошад, чӣ ҷои гуноҳ аст? Тарошидан 100% дуруст аст, боке надорад, балки савоб мегирад. Якум савол. Ассалому алайкум. Оё аборт ҷоиз аст? Аборт ҷоиз аст. Аборт кардан яъне дар занҳо мегӯянд то 4 моҳагӣ агар зан хоҳад ки мисол ҳамон шиками будагихча тоза кунад, ҳуқуқ дорад, ислом ҳам рухсат медиҳад ки рафта тоза кунад. Лекин 4 моҳа ки шуд, аллакай ҷон дар бадани ин кӯдак дароварда мешавад аз рӯи оятҳо ва аҳодисҳои пайғамбар. Ин сурат дар вақте ки вай аборт мекунад, аллакай ҳамчун қотили нафс ба ҳисоб меравад, яъне ҳамчун одамкуш ба ҳисоб меравад. Барои то 4 моҳагӣ агар мисол хоҳад ҳамун зан ягон сабабҳое дошта бошад, метавонад ки аборт кунад, инҷа гунаҳгор намешавад. Дуввум, як домулло меҳмонӣ омада буд, гуфт ки бо микрофон гап задан ҳаром аст. Ҳамон меҳмон меҳмонӣ хича кунад. Мо бе меҳмонам худмон медонем, шукри худо, ки ба микрофон дуруст аст ё нодуруст аст. Фатвои меҳмон мода дар корам нест, шукри худо. Ҳамқа китоби ҷамъ кардем дорем ки дигар на ба меҳмон дар кор монад, на мавлавию на авлиё. Шукри худо ҳамаш ҳал аст алҳол. Ягон камбудӣ алҳамдулиллоҳ дар байни домлаҳои мо ва шумо нест. Ҳамаи масъала ҷавобша меёбад. Барои ҳамин ҳар меҳмон ки омад ҳамун меҳмониша кунад, дигар микрофон ҳаром аст, дигараш ҳаром аст, ин ҳаром ҳалолша ҳамин худшон ҳал мекунад. Агар микрофон ҳаром бошад, ҳамун хонаи ҳамун мулло рафта бинед ку ҳамин газе ки месӯзем ку ҳамин газам ҳаром аст. Хоб барои давраи пайғамбар да газ набуд. Ине чароғое ки на чароғое ки хона да шаб дар метем, ино ҳаром ҳастанд. Хоб давраи пайғамбар да чароғ набуд. Ин ҷелакҳо давраи пайғамбар да набуд, пӯшиданаш ҳаром аст. Хоб он мошинҳое ки мешинанд роҳат карда рафта омадаистанд, ино ҳам ҳаром ҳастанд. Барои анаму муллое ки анамира мегӯяд ҳаром аст, барои мо ҳалол аст. Чӣ ҷои ҳаромӣ дорад вақте ки садои мара атрофиҳо ҳама мешунаванд? Чӣ ҷои ҳаромӣ дорад? Ино ҳамон муллоҳое ҳастанд ки бечора то ҳол чашмшона накушоданд. Он чизе ки дар ҳамун пеш дидан китоби қадимина ҳамура қапида истодагиянд. Дигар ин пешрафти дунёву замона ба ино ҳеҷ дахолат надорад. Ҳамун мулло корша кунад биравад, дигар меҳмониша кунад. Салому алайкум домлаи азиз. Зани аккаро гирифтан дуруст аст дар ислом ё додар зани аккаро баъди вафоти акка ё додар дуруст аст? Агар мисол вақте ки бародарат аз дунё мегзарад ё додарат аз дунё мегзарад, яъне аллакай зани ӯ барои ту бегона мешавад. Ислом рухсат медиҳад ки чӣ зани акка бошад, чӣ зани додар бошад, дар никоҳи худ дарорӣ. Инам ба хотири ҳамун фарзандҳое ки боқӣ мондааст. Агар фарзандам ки надошта бошад, рухсат аст ки ҳамун зан аз ӯе ки дар бадар мешаваду дасти ба зино мезанаду мисол шаъну шарафи ҳамун авлода мерезонад, агар ҳамун бародар ё аккае ки вая дар никоҳ медорад, ин ҷоиз аст. Ин сухани худо ва пайғамбар аст. Дуруст аст, ягон боке надорад. Менависанд ки дигар Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Инҷа хеле таърифот кардан, таърифотша намехонем. Ман аз шумо як хоҳишу эҳтиром дорам ки ман дар қишлоқи Корези боло Муллосултонӣ мегӯянд, дар он ҷо истиқомат мекунам. Ман одамҳоеро мебинам ки корҳои ношоистаро мекунанду гапҳои ҳархела мегӯянд. Ман бошам ба онҳо гуфтам ва мегӯям ки шумо як бор ақаллан амри маъруфро гӯш кунед ё ин ки шунавед, баъд мефаҳмед ки дар дунё чӣ гапу хабар аст. Вайҳо бошанд маро сарзаниш мекунанду муллоҳоро таҳқир карда дашном медиҳанд ва мегӯянд ки дунё аз дасти муллоҳо ҷазир шудааст. Аз шумо ҳоҷи муҳтарам хоҳиши зарур дорам ки дар ҳаққи ин бадбахтҳо чӣ гуфтание доред? Марҳамат бо таври ошкоро посух гӯед. Албатта мисол сухани инҳо ҳам аз як ҷиҳат ҳақиқат дорад. Чӣ ҳақиқат дорад? Дар асл ҳамин мардуме ки эътиқодшон аз муллоҳо паридааст, диданд ки бисёри муллоҳо асл номшон мулло будааст. Асл номшон мулло будааст, дар асл мулло набудаянд. Мулло бояд ки доим хизмати бар ислом кунад ва доим дилсӯзи ислом бошад. وقتی میبینن همین گپ‌هایی که ملا را به گفتش بکن به کردش نکن، اینا هم از دست همون بعضی ملاهایی که گفتن و نکردن ان همین مقاله ها پیدا شد. باید ملا هستی اصل ملا شو، حقیقت گفتن بگیر، اگر چنده که ملامت زیاده میشنوی، هزار اگر خودت پرده پوش کنی، هزار اگر با چین دل همو کلان ها هم که کار کنی، همو روزی که اگر یا تبادلات شد اولین آدمی نابود میکن تو هستی. دیگر آفتاب به دامن پوشانده نمیشد که کن من ملا نیستم گفته و حالت دخته پنهان کنی، اولین نفری میکشن تو هستی. برای همین چیکار کردن در کار؟ همین ملا میشه ملای اساسی شد. ملا نمیشه این مثال به سله و به کله و به جیلک و به منافقی مثال راه یافتن در بین مردم بسیاری بسیار گناه کلان است. امروز تمام ملاها را از پشت مثال یک ملا یا دو ملا تحقیر میکنن. به خاطر چی است؟ به خاطر که همون ملا در اصل مثال ملا نیست، همون نام ملاگی دارد، شاید مسجد نمیرود، شاید که خیر خدایی شود بعد مثال مسجد ها رود. نه همون ملا مثال معرکه های می شود که اسلام او را رخصت نمیدهد. مردم اینا که میبینن اعتقادشان از ملا میپرد. لیکن اصل شما هیچگاه اعتقاد شما از پیشواها و ملاهای شما دور نشود. ملاها در بین شما برادرای عزیز مثل همین چراغ که روشنی میدهد مثل همین است. و ملا البته به البته در نزد خدا هم قدر دارد، باید در نزد شما هم احترام داشته باشد. کسی که مثال دشنام میدهد اگر از جهت نافهمی باشد و یک سبکی دارد، لیکن کسی که اگر دیده و دانسته ملا را بد میبیند و مثال دشنام میدهد، این حالت دوای گناهگار میشود. من چیز دیگر نمیگم برای این. السلام علیکم و رحمت الله و برکاته. اکای حاجی میرزا، پیش از همه به شما عمر دراز و وطن صحت و دل بیغم خواهان هستم. من خیلی فخر میکنم که در شهر کولاب باستانی زندگی میکنیم و این خیل حاجی را صاحب هستیم. من از شما یک خواهش دارم که به سوال من پاسخ گردانید. در کتاب قرآن گفته شده است که بعد نماز بامداد، یعنی بعد از فرض نماز بامداد، یگان نماز نیست. اگر بعد نماز بامداد نماز نفل یا یگان نماز دیگر خوانی، این درست است یا نه؟ خواهش دارم این سوال را پاسخ گردانید. با احترام، من یک مخلص امر معروف شما هستم. یعنی من اول همون آیت هم می نویساندیم که در کدام جای قرآن گفتگی است که بعد نماز بامداد دیگر هیچ نماز نیست. خوبش این میشد، لیکن بعد نماز فرض بامداد خواندن نمازهای نافله جایز نیست. یعنی نمازهای سنت، نمازهای نافله را خواندنش در مذهب ابو حنیفه جایز نیست خواندن تا آفتاب برآمدن. آفتاب که برآمد بعد نمازهای نافله را، یعنی نمازهای زیادتی را خواندنش از روی مذهب ابو حنیفه چی می شود؟ جایز می شود. یعنی بعد نماز فرض تا برآمدن آفتاب، اگر مثال شما اگر نماز قضایی خوانین باک ندارد، نمازهای قضایی را خواندنش درست است باک ندارد، یا نماز جنازه باشد باک ندارد، یا سجده تلاوت برای 14 جای قرآن که سجده تلاوت دارد اگر ادا کنیم باک ندارد. فقط نماز نافله را، یعنی نمازهای زیادتی که در مثال شکر وضو میخوانین، تحیه مسجد میخوانین و دیگر مثال در حق پدر و مادر، اینها را بعد فرض دیگر اجازت نمیتن. یعنی همین بعد صبح که دمید فقط سنت و فرض هم بامداد خوانده میشود خلاص. نمازهای نافله فقط تا دم صبح است. صبح که دمید اینها را دیگر خواندنشان از روی مذهب ابو حنیفه جایز نمیشود. السلام علیکم داملای عزیز، من شنیدم که نماز قضا شود فرض میخوانی سنت نمیخوانی، درست است؟ البته نماز که قضا شد فقط همو فرضاش میخوانین و دیگر سنت نمیخوانین. یعنی فرضها قطعی نماز ویتر خوانده میشود و خلاص، دیگرهاش خوانده نمیشود. السلام علیکم بابای داملا، خواهش میکنم با این سوال من جواب درستتر جواب دهید. اگر پدر پسر را بگوید که به بازار رو، پسر بگوید که وقتی نماز شده است من به نماز میروم، آیا این ناگپگیری میشود؟ البته مثال پدر و مادر پیش از آنه که مثال فرزند پای کار میگیرن، اگر فرزند گوید که مثال پدر وقتی نماز شد Ман бояд ки рафта аввал намоз хонам, баъд аз пайи мисол сухани шумо шавам. Падар гӯяд майлаш бачаам ҳамроҳи бачаи худ бояд ки ба масҷид омада намоз хонад, ин афзалтару беҳтартар аст. Лекин агар зарур бошад, падар бемор аст ё дигар мисол вақте фарзанд намоз хонад, баъдан мисол шояд ки ягон фалокату ягон беморӣ падар зиёд шавад ё ягон ташвише бошад, ин сурат фарзанд сухани падар мисол қабул мекунад, ба масҷид намеояду рафта аз пайи мисол ҳамон бозорӣ падараш мешавад. Лекин агар ҳеҷ мисол коре набошад, ҳеҷ мисол ташвише набошад, беморие набошад, боз ба зами ин падар гӯяд ки бигзор ҳамон масҷида аз пайи мисол сухани ман шав, инҷам аз пайи сухани падар мешавад, лекин гунаҳгор падар аст. Дуввум, Аллоҳу акбар чанд маъно дорад? Ҳамон Аллоҳу акбар аз ҳама маънои мисол содаву аёнаш ҳамин аст ки Худо бузург аст. Аллоҳ акбар ин бузургиро медиҳад, Худо бузург аст. Аз ҳама содаву оддиш ҳамин аст. Ассалому алайкум домлои азиз, ба ҷои баробарам баробарам аз номи як мухлиси шумо. Домлои азизу ба ҷон баробарам аз номи як мухлиси шумо. Якум, баъди суннати пешин то интизори ҷамоат фарз нафл гузоридан мумкин аст ё не? Агар гузошт чӣ мешавад? Яъне беҳтараш ки нагзорад. Мисол суннати пешина ки хондем, суннати пешина ки хондем, суннат ҳамин аст ки то фарзи пешин ба зикр машғул шавем. Мисли субҳаналлоҳ, алҳамдулиллоҳ, аллоҳу акбар, ба ин машғул шавем, ин беҳтар аст. Инаш наздиктар аст бо ба суннат. Лекин агар дили шумо қарор нагирифту баъд ё агар ягон мисол намозҳои қазоиро агар хонен, яъне ин гуна наомадааст дар масъалаҳо, лекин агар хонденам нахонданаш беҳтар, ҳамон нахондан беҳтар аст. Ҳамон зикрҳото накунен то намози фарз. Баъди мисол фарза хондану суннати пешина хондан, ана марҳамат то асра дигар фарз дорӣ, нафл дорӣ, инаш беҳтартар аст. Дар бораи тасбиҳот гуфтед, аммо дар тасбиҳот номи авло ва номи Муҳаммад зикр шудааст. Аз ин хотир дар рӯй молидан мумкин аст ё не? Албатта вақте ки агар тасбиҳое ки дорем, мисол баъзе одам тасбиҳ мегирад, тасбиҳ мегардонаду баъд ҳамон тасбиҳҳоро дар рӯш мемолад. Ин гунаш инаш суннат нест, ин бидъат аст. Ина молидани дар рӯ маъне надорад. Чӣ дар кор мисолу тасбиҳро мегирию дар чеҳрат мешакӣ мемолӣ, ё ин ки мисол она хатми хуҷа мекунанд, санги бисёрро мегиранд, тасбиҳ мегардонану баъд ҳамун сангҳоро мегиранд, буса мекунанд. Ин ҳаром аст. Санга буса кардан ҳаром аст. Ҳазрати Умар мега вақте ки тавофи хонаи Каъба мекарданд, ҳамон санги ҳаҷарул-асвад ки ҳоҷиё вақте зиёрат мераванду сари худа мисол медароранд, ҳамон санги сиёҳро буса мекунанд. Ҳазрати Умар мегӯям санга буса карданд ва гуфтанд: эй санг, гуфтанд, ба Худо қасам ман дидам ки пайғамбар тура буса кард ва илло ман ба ту эҳтиёҷам надорам ва тура бусаам намекунам. Яъне ҳеҷгоҳ яке қабр буса кардан, яке санг буса кардан, ино ҳаром ҳастанд. Инора на дар дидаҳотон бимолен, на бусашон кунед. Тасбеҳ гардонӣ, тамом кашолш кун ё дар ҳамон пешат бигзораш. Сеюм, марде зан мегираду зани аввалаш мурда аст. Мегӯянд ки дар болои қабраш бурда об резед. Чӣ маъне дорад? Оё раво аст? Не, дурӯғ аст. Ина бечора чанд кас моро гуфт. Як хелаш як сол, ҳолон ки идда поистан аз барои зан аст. Ина ҳуқуқи шавҳара баландиша нишон медиҳад ки вақте ки агар шавҳар аз дунё гузашт, зан бояд ки 4 моҳу 10 рӯз интизорӣ мекашад, баъди 4 моҳу 10 рӯз вай шавҳар мекунад. Лекин барои мард идда нест. Яъне занаш ки мурд, ҳуқуқ дорад кадом рӯзеро ки барои худаш интихоб, агар фардошам ки зан бигирад, вай гунаҳгор намешавад. Агар 3 рӯз пасам ки зан гирад, гунаҳгор намешавад. 1 ҳафта пасам ки зан гирад, 1 соат баъдам ки зан гирад, гунаҳгор намешавад. Як одам бечора гуфт ки 1 сол мара гуфтан дар маҳалламон ки меистӣ, панҷшанбегиҳои занта тамом мекунӣ, Баъд як сатил аст ё ки мумкин ягон мошин об аст, мебарӣ дар болои қабри ҳамун занак мерезӣ, дили ӯра ай дунё хунук мекунӣ, баъд зан мегирӣ. Бовар кунӣ, ҳамино ҳамин одами бо ақл нахоҳам иро бовар кунад. Ино бовар кунӣ як хандаовар аст, нахоҳ ки мисол дар болои қабр дили ӯра ай дунё чӣ хунук мекунӣ дигар? Ӯ кайҳо мурдагӣ аст бечора. Ӯ дигар дар ӯ ҷасад агар як сол пас бира ӯра хок шидагӣ аст, ӯра куҷоша дигар хунук мекунӣ? Ино дурӯғ ҳастанд, инора бовар накунӣ. Барои мард Худо иҷозат додааст, кае ки мехоҳад зан гирифтан бигирад. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Мо як гурӯҳ ба намози ҷамоатхонӣ ба Кӯлоб меомадем. Марди қуръонхоне ба мо чунин гуфт, ки саги мову ҷои дигар меҷакем. Чӣ мешавад, бобои домло? Маро бо тамасхур кардани шумо дар ҳаққи ҳамин хел одам чӣ мегӯед? Бо салом, як гурӯҳ мухлисони шумо. Ҳаку қуръонхон бечора, бисёри қуръонхоне ҳастанд, ки Расули Акрам мегӯяд, бисёри қуръонхоне ҳастанд, ки ҳамун қуръонам ба онҳо лаънат мегӯяд. Аку қуръонхонӣ далели ӯро надорад, ки тура аз намози ҷамоат омадан манъ мекунад. Бародаро аз Душанбе меоянд, аз Ҳисор меоянд, ба умеди савоб меоянд, ки чанд қадар роҳи зиёд тай кунем ва амри маъруф гӯш кунем, то ки дар номаи аъмоли мо Худованд савоб бинависад. Худо раҳмат кунад Муҳаммад соҳиби эрониро, мегӯяд, дар сухан гуфтан хатои ҷоҳилон пайдо шавад, тир кад чун аз камон берун равад расво шавад. Ҳамин одами ҷоҳила аз сухан гуфтанаш аллакай шумо мефаҳмед. Ҳамин сухане ки вай гуфт, ин аломати ҷоҳилӣ вая нишон медиҳад, аломати беақлию беилмӣ ҳамун одама нишон медиҳад, ки як одаме ки саъй дорад, кӯшиш дорад, ки рафта дар як масҷид намози ҷамоат хонум, амри маъруф гӯш кунум, бо ин гуна мисол суханҳои қабеҳ пеши роҳи ӯра мегирад. Муҳаммад соҳиби эронӣ мегӯяд, махӯр соҳиб, Худо раҳматш кунад, куллиётш назди ма ҳаст, махӯр соҳиб фиреби фазли амомаи зоҳид. Амомаи зоҳид гуфта саллара мегӯянд. Мегӯяд, ки аз ҳамин салладоро фиреби салладора нахӯр. Мегӯяд, махӯр соҳиб фиреби фазл, фазл гуфта саллаи калона мегӯянд. Махӯр соҳиб фиреби фазли амомаи зоҳид, ки дар гумбадзи бемағзӣ садо бисёр мепечад. Ҳамин гумбаза бин, мега, як гумбази калона не, ки дарунш холиай, ҳа бугӯ 10 бор ҳа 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 мегӯяд. Ҳамун каллаи ҳамун одамҳое ки ин гуна суханҳоро мегӯянд ва саллаҳо дар тори саршан мисли гумбази ҳамун холӣ аст, ҳеҷ надоранд уно. Бисмиллоҳи раҳмони раҳим. Ассалому алайка ва раҳматуллоҳи ва баракатуҳ. Акай ҳоҷӣ, аввал бахшиш аз шумо. Дар ризо будани падар ва модар якчанд суханҳои муборак мегуфтед. Ин суоли аввали ман аст. Дуввум, муаллимоне ки аз хонандагон ё университет ё коллеҷ аз экзамен ё зачёт пул мегиранд, оё барои мусалмон ин ҳаром аст ё на? Илтимос, акай ҳоҷӣ, ба саволи мо ҷавоби пурра мегуфтед, дили мо қарор мегирифт. Албатта дар бораи падару модар мо кассетаҳо дорем. Бародари азиз, муроҷиат кун, аз ҳамон кассетаҳо бениҳоят баҳраи зиёд мегирӣ. 2 кассета хоса дар бораи эҳтироми падару модар аст. Агар мисол чизе ки хоҳӣ аз дохили онҳо ту албатта ёфт мекунӣ. Ва саволе ки муаллимҳо чӣ аз университет бошад, чӣ аз институт бошад, чӣ аз мактабҳои миёна бошад, чӣ аз коллеҷҳо бошанд, барои зачёт, барои мисол баҳо гирифтан вақте пул мегиранд, бовар кун, хиёнати дар ҷамъият кардагӣ ҳастанд. Беҳад хиёнати калон мекунанд. Барои диҳанда дар замони мо гуноҳ нест. Агарчанде ки Расули Акрам мегӯяд, арроши валмурташи финнор, касе пора медиҳад, касе пора мегирад, ҳар ду дар оташи дӯзах ҳастанд. Имрӯз ҷазои пораро дидем. Ба мисол ба пора бечора мехонад, меояд, имрӯз боварӣ дорем, ки фарзанди ман мединистут хондааст, духтур шидааст. Ҳамаи ӯ мисол зачётҳову ҳамаи ӯ баҳо ба пул аст. Ӯ аз куҷо мисол таҷрибаи духтурӣ дорад? Ӯ аз куҷо мисол фарзанди мо тура наҷот дода метавонад? Барои чӣ наметавонад? Барои ки вай муаллимаш хиёнаткор буд. Вай муаллимаш омӯхта кард ки ҳамин пула биде, нахон дигар. Хондани ту ҳоҷатам нест. Оё ҳамин хиёнат нест? Аз ин да хиёнати калон дигар вуҷуд надорад. Ҳар як фарзанд, мисол ҳар як падару модар боварӣ дорад ки фарзандаш дар фалон мадраса ё мактаб мехонад. Вақте ки вай ба пул мехонад, ин маълум аст ки оқибати вай чӣ ҳаст. Ва албатта одами диҳанда дар ин замони мо гунаҳгор намешавад. Зеро агар ҳозир мо фарзандо монда аз ҷиҳати фарзандомон пора надиҳем, вай дигар дохил намекунад. Фарзанди мо дигар дар ӯ университет ё ки дар мисол ҳамон мединистут хонда наметавонанд то агар пора надиҳем. Имрӯз пора мо медиҳем, лекин ҳамон гирандаҳо гунаҳгор ҳастанд, диҳандаҳо гунаҳгор нестанд. Бисёр амали зишт аст. Шаҳри Душанбе, Борбад 56, Санавбар. Ассалому алайкум, домлои азиз ва муҳтарам ҳоҷи Мирзо. Ина бар мо додан. Ман бо ҳамроҳи хоҳаронам аз Душанбе омадем ва имрӯз ба дидори шумо расидем. Мо дар хурдсолиамон аз падарамон ҷудо шудем. Падарамонро мошин зад ва ӯ мурд. Модарам ки алҳол ҷавон аст ба шавҳар баромад ва аз он шукрона мекунам ки ӯ бисёр одами хуб аст. Ва имрӯз ки ман 14 сола намоз мехонам, аз шумо домлои азиз илтимос мекунам ки маро ва хоҳарони маро ва падару модари маро дуо кунед. Худои меҳрубон ин хоҳари исломиро ҳамроҳи ҳамаи хоҳарҳо ва падару модараш худоё мағфирати гуноҳ бикунӣ ва муроду матлубҳошонро худо ҳосил кунӣ. Амин ё раббал. Як савол буд, бисёр аз мо хоҳиш сахт карда буданд аз Душанбе. Ассалому алайкум, домлои ширин сухан. Ин савол аз номи як хоҳари шумост. Илтимос ба саволи ман ҷавоб гӯед. Ман бародарамро бо намозхонӣ даъват кардам. Агар ман ӯро ёрӣ расонам мумкин аст? Саволи дигар. Аз вафоти падарам 2 сол гузашт. Оё ман ба манзили падарам равам мумкин аст? Чуноне ки мегӯянд рафтани зан ба манзил мумкин нест. Илтимос ба ман ҷавоби пурра диҳед. Бо эҳтиром хоҳари азизи шумо. Албатта метавонед шумо он бародаре ки дорин ё падаре дорин, шумо намозхон кунин, дар намоз ёрдам кунин, ин боке надорад. Ин албатта савоб мегиред. Лекин ба сари манзили падару модар рафтан, агарчанде ки ҳадисҳо барои рафтанам ҳаст, мисол сухани фуқаҳо ҳам барои иҷозатам рафтан ҳаст, лекин алҳол олимҳои бигем охир маосири ҳозираи мо ва шумо иҷозат надоданд ки занҳо ба сари манзилҳо раванд ё ба зиёрати мазорҳо раванд. Яъне ин да иҷозат надоданд. Гуфтанд нарафтани зан барои манзил, барои дуо кардан, мисол барои авлоду аҷдодаш ба қабристонҳо, ин беҳтар аст. Аз ин хотир ҳамун хоҳаре ки мисол мехоҳад дар ҳаққи падару модар дуо кунад, афзалу беҳтар ҳамин аст ки дар хонадон 2 ракат намоз хон, дар ҳаққи падару модар бибахш, иншоаллоҳ ин беҳтар аст ва ин аз савобаш зиёдтар аст. Салом домлои муҳтарам, аз шумо хоҳиш ва илтимос мекунам бо ҳамин саволи ман ҷавоб гардонед. Гӯё ки Умари Хайём дар ҷамоате маст буду дар дасташ пиёлаи май. Ба ногоҳ пиёла аз дасти ӯ меафтад ва мешиканад. Шахсони гирду атроф ӯро тамошо доранд. Ӯ бошад ин шеърро мехонад: ибриқи майи маро шикасти раббӣ, бар ман дари айшро бубасти раббӣ, бар хок задӣ майи ноби маро, хокам ба даҳан магар ту масти раббӣ. Баъди хондани ин мисраҳо дар рӯи ӯ сиёҳӣ падид шудааст. Баъди хондани дигар шеър сиёҳӣ дар рӯи ӯ надида шуд. Ҳамоно нопадид мешавад ки чунин будааст: нокарда гунаҳ дар ин ҷаҳон кист бигӯ, ҳар кас ки гунаҳ накард чун зист бигӯ. Ман бад кунаму ту бад мукофот диҳӣ, пас фарқ миёни ману ту чист бигӯ. Баъд аз ин ҷамоат و از واقعه روی داده او را اولیا خواندند. آیا این 8 مصرع شعر ضد دین هست یا نه؟ و واقعه با عمر خیام چنین بود یا نه؟ ما بین من و یک دو شخص بحث شد. من در جواب گفتم که با واقعه روی داده شده باوری ندارم. بنابراین از شما یک بار دیگر التماس شعرها را با پررگی تحلیل کرده و واقعه‌ای که بحث می رود با پررگی شرح دهید. مخلص اشدی شما از دوشنبه، اسرائیل. افسوس میخورم که از سبب راه دور در امر معروف شما اشتراک ندارم. به هر حال که از روی کسیتهایتان شما را نغز میشناسم و احترام میکنم. خدا نگهبانتان باشد. یعنی این واقعه که به عمر خیام گویا شده باشد که وقتی در دستش مثال پیاله می بود و وقتی که میخواست که همین می نوشد که همون می با همون ابریقش با همون ظرفی که داشت در زمین زد و شکست و به سوی پروردگار گفت پروردگار تو ابریقی مرا شکستی، آیا تو مست هستی؟ این سخن در آخر حضرت عمر خیام گفته باشد. وقتی که این سخن گفت خداوند در حال میگه چهره عمر خیام سیاه کرد و بعد این باز چی گفت؟ ناکرده گناه در این جهان کیست بگو. یعنی پروردگار کی هست در دنیا که ناکرده مثال حیات برده است و گناه نکردگی هست؟ کی هست میخیل گفته؟ یعنی وقتی این 4 مصرع را خواند بعد این باز رویش سفید شد گویا. آیا همین واقعه اصل دارد؟ این دروغ است، باور کنید. منم باور ندارم، منم در یگان کتابم ندیدم، لیکن اکنون ادبگاه محبت ناز و شوخی بر نمی دارد. کسی نباشد، چه اولیا باشد چه مثال همون دوستان خدا هم به درگاه خداوند این گونه ناز کرده و ای پروردگار تو مستی گفته، این ده هیچ کس قدرت ندارد. این گونه معامله هم بر خدا کردن، این باور که این در عقل انسان جا نمیگیرد. من یک حدیث حضرت عمر را نویساندم، میخواهم که برای شما خوانم. حضرت میگوید یک مرد راه میرفت، در راه رفتن بسیار میگه ایتا خاکسار بود، خاکساری کرده گویا گردن پست زمین تماشا کرده میرفت. حضرت عمر گفتند لا تمیت علینا دیننا اماتک الله. ای مرد گفتند سرت بردار، گفتند تو آدم مسلمان هستی، تو خود یک باتر بگیر، یک آدمی با قوت بگیر. گفت دین اسلام را بر ما نمیران، گفت خدا ترا هلاک بگردانه. یعنی چند قدر مثال راست باش گفته است، خود همچه خاکسار ایقه ذلیل نگیر. باز میگه در دیگر شخص دید میگه که بسیار شکسته بود، میگه اونا چی گفت؟ ارفع رأسك فإن الاسلام ليس بمرض. سرت بردار گفت ای مرد، گفت اسلام بیمار نیست، گفت اسلام را بیمار در چشم مردم نشان نده، گفت سرت بردار، گفت یعنی با غیرت باش. یعنی ما و شما باید که چنین حکایه ها قطعی مثل که گویا یک ضربه در همه اسلام میزنیم، گویا که اسلام هم مثل یک افسانه نشان میتیم. همچنان هم میگن که گویا که برق ولی وقتی که مست شده است با همو عصاش در عرش الهی زده باشد. اینا دروغ هستند، اینا را باور کردن در کار نیست. این کتابچه هایی که برآمده است اینا نه آیتن نه حدیثن. آخه در یگان کتاب معتبر آمدگی نیست که مثال حضرت برق در عرش پروردگار با تیاق خود زده باشد و گفته باشد که خداوند یعنی چی پیشنهاد کرده است، یک دوزخ گویا که نابود کرده باشد. اینا افسانه هستند، اینا را باور کردن در کار نیست. اینا مثل همونا هست. یعنی هیچ وقت عمر خیام بسیار فیلسوف کلام بودند، بسیار آدم خدا ترس بودند، ولی عرق نوش نبودند. برای چی عرق نوش نبودند؟ زیرا حضرت حافظ بینین در مصرع شعریش میگه المنت لله که دری میکده باز است، زان رو که مرا بر در او روی نیاز است. خمها همه در جوش و خروشند ز مستی، آن می که در آنجاست حقیقت نه مجاز است. از وی همه مستی و غرور است و تکبر، و از ما همه بیچارگی و عجز نیاز است. آن می که میگوید ما در مصرع‌های شعری ذکر میکنیم، حضرت حافظ میگوید اون می، میگد اون می مجازی نیست، از وی همه مستی و غرور است و تکبر. این می مجازیه که این می که مردم در دکانها میفروشن و مینوشن، اینا میگه از اینا فقط غرور، تکبری، مثال و خاری و ذلت است و از ما همه بیچارگی و عجز نیاز است. آن می که ما میگوییم در مصرع های شعری همه این عاجزی را نشان میدهد، همه این یک سرخمی ما نشان میدهد. این می ما اون می نیست میگوید. از این خاطر اون می که عمر خیام هم ذکر کرده است، اون می همش عشق خداوندی هست، همه او عشق اسلام است، نه این می اساسی که مثال امروز مردم های می نوشند. السلام علیکم استاد عزیز، اگر در پهلویت زند یا خواهرت یا ینگت نماز خواند، نماز فاسد می شود یا نه؟ این اگر در خانه شما نماز می خوانین، یکی مادر در پهلوت نماز میخواند، زن در پهلوت نماز میخواند، ینگت در پهلوت نماز میخواند، خارزاد در پهلوت نماز میخواند، اینا در 4 شرط است. یکم شرط چی است؟ یکم نماز هر دی شما یک نماز باشد. مثال اگر هر دو نماز پیشین میخوانین، اون کس در تو اقتدا کردگی باشد. یکم شرطش در پهلوی تو میسد، در تو اقتدا میکند، تو امام میشوی و وی مقتدی. دوم نماز رکوع سجود دار باشد، یعنی نماز جنازه نباشد، نمازهایی که رکوع سجده دارند، مثل این نماز پیشین. سیوم زن اهل شهوت باشد، یعنی زن پیرانسال نباشد، زن جوان باشد. چهارم شرط این که بین تو و بین زن یگان حائل نباشد، یعنی یگان چیز ستره نباشد. این صورت اگر در پهلوی تو ایستاده نماز خواند، نماز تو را فاسد میکند. اگر مثال زنی تو هست، خواهری تو هست، در پهلوی تو میستاده، با تو اقتدا میکند، لیکن برابری تو میستاد در یک نماز. این دوم این که همون زن زن جوان است. سوم که نماز رکوع دار است. چهارم که بین تو و بین او یگان پرده نیست. این حالت اگر در پهلوی تو نماز خواند، نماز تا فاسد میکند. لیکن اگر وای جدا نیت کند و تو جدا نیت کنی، اینجا در نماز شما فاسد نمیشد، اگرچه در پهلوی شما هم که ایستاد. فهمیدین شرط مسئله؟ السلام علیکم داملای عزیز، من خواهر اسلامی شما هستم. سوالی دارم داملای عزیز. ینگه دارم، دادرم که شوهر اوست او را دشنام زیاد میدهد و او در مسجد شما نماز میخواند. در این موضوع چیزی میگفتی؟ یعنی این برادری که عائله خودش دشنام میداده است، یعنی البته ما در این بابها صحبت داشتیم و باز میگم که البته یک حق زنها بالای مردها این است که ولا تقبح، گفتن پیغمبر شما زنها را دشنام ندهید، یعنی دشنام های قبیح نکنید، با زنها مثال با معامله خوب زندگی کنید. لیکن از همه امو زنها خواهش میکنم که مردها را تا همون حد نیارن که مثال همون مردها اونها را دشنام دهند. بسیارتر عیب زنها میشود، یعنی چنان معامله میکنن، چنان رفتار میکنن که همون عصب مرد ویران میشود و در حال وای دیگر کار اولش چی است؟ همون دشنام دادن است. اول از خواهرای عزیز التماس میکنم که مثال دائم کاری کنن که اونها مهربان باشن، یعنی دائم در هر حالت مرد چیکار کنن؟ مثال دستگیری کنن، با مرد مثال مهربانانه رفتار کنن، انشاءالله اونها یگان دشنام نمیشنوند. السلام علیکم داملای شیرین زبان، ممکن است که برای مرد چله و زیره نقرگین؟ التماس جواب پر دید. یعنی زیره نقرگینش جایز نیست، لیکن اگر چله نقره باشد جایز است. کدام مردی که اگر میخواهد که چله اندازد، فقط چله نقره، دیگر غیر چله نقره دیگر چله ها را برای خود چی آهن باشد، چی میس باشد، چی طلا باشد، اینها را اختیار نکنید. از همه بهتر همین است که ترک چله کنید. در همون مسئله ها میگد که اگر ضرورت نباشد چله نه اندازد مردها. یک اگر چی قدر محبت داشته باشد میلش چله نقرگین اندازن، اینش سنت است. لیکن اگر ضرورت نباشد باکی ندارد، دیگر حاجت هم نیست که شما مثال سل همون چله استفاده کنید. وقتم تمام شد. Ассалому алайкум, домлои ширин сухан. Мумкин аст ки дар сари манзил санги бо сурат монанд? Илтимос, ҷавоби пурра гӯед. Наҳ ан ан юктаба ала алқабри шайъун. Яъне дар сари қабрҳо санги бо сурат мондан ё санге ки агар дар ӯ чизе нависонда бошад, инҳоро пайғамбар наҳӣ карданд ки дар сари қабрҳо шумо сангҳои суратдору сангҳое ки мисол дар ӯ мисраҳои шеъриву ва дигар таваллуду дигар нависонда ҳастин, онҳоро пайғамбар яъне нависондани дар сангҳоро манъ кардагӣ ҳастанд дар ҳадисҳо. Аз ин хотир ҳамун санге ки мебарин мемонин, майлаш ҳамонро гузорем барои як нишона дар болои ҳамун қабри мисол падарат модарат бигзор истад, лекин дигар вая мисол нақшнигор кардану атрофи ӯро мисол девол кардану дигар инҳош рухсат нест дар ислом.